اچھا کامران بھائی، یہ بتائیں، یہ جو پھینک رہے ہیں، یہ کیا چیز ہے؟ یہ مٹی ہے جس میں کیمیکل ہوتا ہے۔ تو اس کو پھینکنے کا کیا فائدہ ہے اس میں؟ اس کو پھینکنے کا یہ فائدہ ہے، یہ بور کو تساں کی میں اپڈیٹ دینا پیا جمعرات والے دن نی، ٹھیک ہے۔ اج 27 ہے فیب، تے تکی سکنے تساں کہ اس سائیڈ جناب نا ڈرل جڑا او سٹارٹ ہوئی گئی ہے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پئے دسیے۔ او نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پئے دسیے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کشمیر دے سوہنے رستے۔ وے اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ او اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ اکھیاں چوں ماہیا بہہ کے اتھرو ڈولاں، کدے نال میں ہن دکھڑے پھولاں۔ او گجر خان توں چاہ پیتی، مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ او مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کھلے بٹن قمیضاں دے۔ حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ او حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے ویورز، اج پھر جناب موجود ہاں میں رٹھوا ہریام برج نی نویں اپڈیٹ لے کے۔ اج جناب 27 فیب ہے اور 2025، تے جناب جمعرات نا خوبصورت جا دن ہے۔ تے اج جناب تساں کی دساں کہ اتھا مزید جناب اج کیا اپڈیٹ ہوئی رہی ہے۔ تے کوشش کرساں اگر موسم تھوڑا بہتر ہویا تے اسلام گڑھ آلی سائیڈ وی جاساں، لیکن ہے کہ بارش جڑی ہے نا او بنتی وی ہے۔ تے جڑا ہوا جڑی ہے نا او بہت تیز چلنی پئی ہے۔ تے جڑا نا سو سٹارٹنگ ویڈیو چ تساں اندازہ کیتا ہوسی۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اس تو پہلے اگر تساں ہمارے چینل پر نویں ہو تو پلیز ہمارا چینل سبسکرائب کری چھوڑو تے بیل آئیکن کی لازمی پریس کرے تاکہ ہماری اچھنے والی ہر ویڈیو جڑی ہے تساں تک سب تو پہلے پہنچی سکے۔ تے ویلکم ٹو نیو ولاگ۔ ہوا جڑی ہے نا بہت تیز چلنی پئی ہے، بارش ہے جڑی او وی بنتی وی ہے۔ تے کسے ٹائم جڑا نا بارش وی ہوئی سکنی ہے۔ باقی اے نارمل روٹین نا جڑا ورک ہے او اتھا تکنے پے او کہ ہون لگیا ہوا ہے۔ تے اچھا ہن جلنے آں اینڈ آلی سائیڈ پر، تے تساں کی ادھر نی صورتحال دسنے آں۔ اے تکی سکنے ہو کہ جناب اس سائیڈ وی کم جناب شروع ہے، تے بارش ہے جڑی او وی سٹارٹ ہوئی گئی ہے۔ جی جناب، اے تکنے پے او کہ لاسٹ آلا جڑا پلر ہے نا، اس نے بالکل اینڈ پر تکی سکنے ہو ساں کہ لیبر کم کرنی پئی ہے۔ اور ایہہ صورتحال جڑی ہے نا، لاسٹ آلا، اس تو بعد سیکنڈ لاسٹ ہے جڑا، اے پلر وی تکی سکنے ہو۔ اے دوئے آپس وچ کنیکٹ کیتے ہوئے نے۔ اتھوں جڑا نا پارلی سائیڈ لفٹ لائی ہوئی ہے، اے تکی سکنے ہو ساں۔ ہوا جڑی ہے او بہت تیز ہے، تساں کی ماڑی آواز جڑی ہے نا او صحیح نہ اچھنی ہوسی، کیونکہ بہت تیز ہوا ہے، جس طرح میں تساں کی پہلے وی دسیا ہوا ہے۔ تے جلنے آں ہن نیچے آلی سائیڈ پر جیڑی ہے نا ڈرل آلی مشین، او اج اس کونے چ آندی وی ہے، تکی سکنے تساں۔ کل جیڑا وے اس سائیڈ، اس جگہ پر بور کرنے سن پے، لیکن اج اس کونے چ آئی وی ہے۔ تے اچھو جلنے آں کول، تے تکنے آں کہ ڈرل مشین جیڑی ہے اس سائیڈ پر اج بور کرنی پئی ہے۔ تے باقی جناب نا جیڑی کمے نی صورتحال او وی تساں کی دسنے آں۔ ہوا نی شدت تساں اتھوں اندازہ کری سکنے ہو کہ شاپر جیڑا کتنی تیزی نال اڈن لگیا وے، تکی سکنے ہو تساں، بہت تیز ہوا چلنی پئی ہے۔ جی ویورز، اے تکنے پے نا تساں، اے جیڑا نا، اے لفٹ نا سسٹم ہے نا جیڑا، او ایکٹیو کرن لگے ہن۔ اے تکی سکنے ہو تساں، اے رسا وے، اے نال اس نے موٹر لگی ہوئی ہے، اس کی جیڑا نا اس نے نال کنیکٹ کیتا ہوا ہے تاکہ اس نی جیڑی ہے نا سپورٹ رہے اس نے نال۔ ہن اتھوں جیڑا نا اے لفٹ جیڑا نا اے کم کرسی، ٹاپ، اس سامنے جیڑا تساں اوپر نظر اچھنی پئی نا، جیڑی ٹاپ پر لیبر لگی ہوئی، اتھا جیڑا سامان ہے نا، او اس لفٹ نے ذریعے اتھا اوپر جاسی۔ ہن اے تکی سکنے ادھروں کنیکشن وغیرہ کرن لگے بجلی نے۔ اے کنیکشن وغیرہ مکمل ہوسن، پھر اے جیڑا نا بجلی نال کم کرسی۔ رسے نال پائی گیا تاں چھکنے رسا تاں اپر سامان جانا وے، لیکن اے جیڑا نا ہن اے بجلی نال چلسی، نال موٹر ہے، نال ہے وے سسٹم سارا۔ اے تکے ہن اے کنیکشن سارے مکمل ہوئی جاسن جس لے، تے اے جناب پھر ورکنگ وچ ہوئی جاسی۔ اتھوں پھر جیڑا نا اس نال کنیکٹ ہوئی جاسی اوپر اس سائیڈ وی، تے باقی جیڑا نا اس سائیڈ وی۔ جی جناب، اے تکی سکنے ہو تساں کہ ہن جناب نا اس سائیڈ اج بور جیڑا نا او سٹارٹ ہوئی گیا وے۔ کل آلی ڈیٹ جیڑا بدھ آلے دیہاڑے تساں تکیا سی نا 26 تاریخ، او اس پلر نی بیک سائیڈ پر جیڑا نا او بور کرنے سن پے، تے اس جگہ جناب نا پائل لوور کرنے سن پے۔ لیکن اج جیڑا نا اے اس کونے چ آئی گئے ن، جیڑا اے تکی سکنے ہو جیڑا میرپور آلی سائیڈ پر جیڑا اے بیڈ بنیا ہوا ہے، اس نے نال بالکل اس جگہ پر۔ اے اج نی جناب تساں کی میں اپڈیٹ دینا پیا جمعرات آلے دن نی، ٹھیک ہے۔ اج 27 ہے فیب، تے تکی سکنے تساں کہ اس سائیڈ جناب نا ڈرل جیڑا او سٹارٹ ہوئی گئی ہے۔ نیکسٹ جیڑیاں تساں کی دو پائلاں نظر اچھنیاں نا پیاں، اسے طرح جناب اتھا وی پائل بننی پئی ہے، اور اس نے راؤنڈ وچ جیڑا نا پائلاں بنسن، اس پلر نے راؤنڈ وچ بنسن۔ اے تکی سکنے ہو کتنی گہرائی نا بور سی، اور اے جناب تھوڑا ٹائم رہی گیا ہوا ہے، تے جیڑا نا اس مشینہ کی باہر کڈسن، پھر جیڑی اس نی مٹی ہوسی اسی ایگزٹ کرسن۔ اے تکی سکنے ہو تساں۔ اے تکو تساں۔ یہ اپڈیٹ تساں تکنے پے میرپور آلی سائیڈ پر 27 فیب، یہ اپڈیٹ ہے۔ اور تکی سکنے ہو تساں کہ جناب کس طرح جیڑا نا لاسٹ آلا پلر ہے، اس نی سائیڈاں پر جناب نا بور ہون لگے نے۔ اے تکی سکنے ہو تساں کہ دوبارہ تو جیڑا نا مشین اس نے اندر جاسی اور پھر ڈرل کری گیا تاں مڑی گیا اسی پھر ایگزٹ کرسن۔ جی ویورز، اے تکیا سو کہ جیڑا مشین جسلے باہر نکلنی ہے نا، اس لے اے تکی سکنے سو کہ اے جیڑا نا بیک اچ اتھا اے مٹی ٹائپ ہی نظر اچھنی پئی ہے۔ تے اے بھائی ہور بیٹھے نے جیڑے جناب اس کی پھینکنے نے اس نے اندر، تے اس نا مقصد پچھنے آں کہ اے وی تکی سکنے ہو کافی زیادہ اتھا پئی ہوئی ہے۔ تے انہیں پچھنے آں اے کیا چیز ہے تے کیاں سٹنے نے، اس نا کیا مقصد ہے۔ جی السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اللہ پاک۔ کیا نام ہے بھائی کا؟ کامران طارق۔ کامران طارق۔ اچھا کامران بھائی، یہ بتائیں، یہ جو پھینک رہے ہیں، یہ کیا چیز ہے؟ یہ مٹی ہے جس میں کیمیکل ہوتا ہے۔ کیمیکل ہوتا ہے اس میں؟ جی، جی۔ ٹھیک ہے۔ تو اس کو پھینکنے کا کیا فائدہ ہے اس میں؟ اس کو پھینکنے کا یہ فائدہ ہے، یہ بور کو سائیڈوں پہ پلستر کر دیا، جو بور گرے نہ نیچے۔ اچھا، بور نیچے نہ گرے، جی۔ مٹی کو سخت کر دیتی ہے یہ۔ سخت کر دیتی ہے۔ اچھا، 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 اچھا۔ بہت شکریہ کامران بھائی، آپ یہ ڈیوٹی کر رہے تھے، میں نے کہا جو میرے دیکھنے والے چلے ان کو آسانی ہو جائے گی کہ یہ کیا چیز بیچ میں پھینک رہے ہیں۔ بہت شکریہ کامران بھائی، تھینک یو۔ جی ویورز، تساں بجھیا ہوا ہے کہ اس نے اندر جیڑا نا ایک کیمیکل ہے، اے تکی سکنے ہو تساں کہ جیڑا نا، اے تکی سکنے ہو۔ تے اے جس لے اے مشیناں چوں بور باہر کڈنے نا، پھر مڑی کے اے پھینکنے نو سا، تے جیڑی مٹی ہے نا سائیڈاں پر جیڑی ہونی ہے، او مٹی پھر جیڑی ہے نا اتھی مضبوط ہو جانی ہے، مٹی جیڑی ہے نا بور چوں ڈھینی نہیں تھلے۔ تساں کی سمجھ آئی گئی ہوسی۔ جی جناب، تے اچھا تساں کی پانی نا جیڑا نا او ویو کرانے آں کہ کتنی تیزی نال پانی چلن لگیا ہویا ہے۔ سامنے تساں تکنے پے اسلام گڑھ آلی سائیڈ، اور میں بالکل پانیے نے نال ہاں، اور تکو پانیے نی سپیڈ چیک کرو۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ لازمی کمنٹ کری کے اپنی رائے نا اظہار کرے۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھیے، دعاواں یاد رکھیے، اللہ سوہنے نے حوالے۔